On est en train de fêter la journée mondiale d'Access Bar. C'est une technique énergétique révolutionnaire dans la thérapie en général. C'est une technique nouvellement installée في تونس عندها أكثر من 3 سنين. Basée sur 32 points répertoriés au niveau de la tête et relatifs à tous les domaines de notre vie. Par exemple, la joie, la tristesse, le corps, la guérison, le vieillissement, نظرتنا للvieillissement, نظرتنا لبدوناتنا, la joie et la tristesse, le contrôle, la conscience. Donc, tous ces domaines هذوما كلهم اللي احنا قاعدين نعيشوا فيهم في حياتنا عند répertorié كل واحدة عندها البوان نتاعها وقت avec un toucher léger avec la polarité gauche et droite on fait déclencher une barre électromagnétique. Cette barre électromagnétique تبدا تخدم pour faire dissoudre évacuer, dissiper énergétiquement toute la tension, toute la charge de nos pensées ملي وحنا صغار حتىش لعمرنا توا واللي نجموا نكونوا جبناهم من transgénérationnel, tous nos points de vue, tous nos jugements, toutes nos émotions. Donc c'est une technique simple, il suffit de choisir de recevoir. Déjà أول حاجة تعلمها لك cette technique c'est la façon de recevoir. خاطر احنا عايشين, c'est vrai que عايشين ونعملوا في برشا حاجات في دنيتنا, mais parfois on peut pas recevoir, on refuse. ساعات ما نعرفوش نتعاملوا مع الحاجة, ساعات من الخوف ومن الحاجات اللي بتبدا عنا في حياتنا ما نجموش, on refuse de recevoir. Donc la première chose اللي تعلمها لك une séance de bar, c'est le fait de recevoir. Ben, وإحنا allongé pendant une heure et quart هكاك pour recevoir une séance de bar. Le travail se fait énergétiquement على الراس, mais il a des bienfaits على راسنا وعلى بدننا بصفة عامة. اون سيونس اكسس بار لشكون تنجم تكون للصغير وللكبير, للانسان اللي لاباس عليه والانسان المريض, للبيبي حتى في كرش امه, مش بشرط يكون مريض. سي ان اوتي دو بيان اتر قبل كل شيء, سي ان اوتي دو بالحق يعطيك اون اوفرتور و اون كاباسيتي لوفرتور لي شون دو بوسيبيليتي اللي في الدنيا اللي قدامنا الكل. Donc une séance d'access bar تنحي برشا anxiété, تنجم ترجع الكاليتي دو سوميل, تنجم ترجع الزينيتود نتاع لا بيرسون, تعطينا اكسي à plus de clarté و plus d'espace في مخنا وفي بدننا, نوليو نعرفوا نفهموا بدوناتنا بالكدا, نوليو نتعاملوا مع الواقع ومع بدوناتنا ومع العباد بطريقة أخرى, بطريقة جديدة, بطريقة فريمون تخليك تكتشف فيها روحك. غيالمون أكسس بار ما هيش دواء بقدر ما هي une facilitation, une séance تعطيك une facilitation ليك انتي لحياة جديدة باش تبدا حياة جديدة. تاع سي تكنيك بالحق لا ليبراتريس دو توت نو ميموار سيلولار ملي احنا صغار حتى لتوا, تعطينا ايزونس كبيره برشا وتفرهد لنا مخنا بالكدا وتخلي العبد يسترجع ليتا جويو وناتوريل اللي خلقنا عليه ربي. مانيش ستريسي, مانيش متغشين, مانيش فرحانين بالدنيا. خاطر او اكثر حاجه تفركس عليها الناس توا في وقتنا وفي السوسيتي اللي عايشين فيها توا, انه كيفاش نسترجعوا البسمه, كيفاش نسترجعوا لا جوا دو فيفر. اي بان اكسس بار بالحق سي با مش نزيد في الكلام, سي ابارتيغ دي معناتها دي تيموانياج العباد اللي جربتها الكل وانا بشكل خاص, تخليك تسترجع لا جوا دو لا في. باغ اكزومبل انا 3 سنين قبل 3 سنين كنت فريمون tout le temps à la recherche d'une technique اللي تخليني فريمون نسترجع. وقلت انا مربي عطينا سبحانه وكل شيء, علاش ماناش فرحانين, علاش نقوموا الصباح نبداو متعبين ومتغشين ومكدرين, علاش نهزوا في حمل نتاع غدوه ونهار اخر واحنا مازلنا عايشين توا, اللي خلينا توا احنا ما نعيشوش بالكدا لو مومون بريزون. بديت بشويه جربت بوكو تكنيك, جربت اليوغا دو غير,
واول مره جربت لا séance d'accès وانا مازلت فوق الطاوله قررت باش نعمل formation tellement j'ai senti des émotions tellement j'ai senti des choses qui se travaillaient énergétiquement dans ma surtout au niveau de ma tête اللي قررت في وقتها باش نعمل cette formation خليتها للروحي من الاول لعائلتي ليا انا pour mon bien-être pour mon équilibre psychique اول حاجه وبعد بديت بشويه بشويه نقدم في لي فورماسيون بشويه بشويه وليت نحب نبارتاجيها مع العباد الكل وليت كي نشوف واحد يبدا متغشش ولا كي نشوف واحد يبدا هازز هم الدنيا على ماذا بيا نحكي له ماذا بيا نقول له راه فما حاجه راهي تنجم تفيدك ماذا بيا ننصحه وقاعدين توا بوغ لو مومون احنا في تونس بتيتا بتي تو دوسمون نوسعوا فيها على برشا ولايات عندنا في بجا عندنا في بنزرت عندنا في سوسة عندنا في صفاقس des praticiennes et des facilitatrices يعني facilitatrice يعني c'est la personne qui peut former les choses à cette technique دونك انا عمري ما جاشنيش حتى نهار ما ندمتش اللي عملت التكنيك هذه بل بالعكس تلمون فرحانه بها ونحسها ال شابوت توت لي زوتر تكنيك انرجيتيك معناتها لدرجه اللي ما عنديش حتى انفي باش نمشي نعمل ولا نكتشف اي تكنيك انرجيتيك اخرى tellement ça fait du bien, tellement ça donne du pouvoir, tellement تحسها ترجع العبد ترجع له ثقته وحبه للحياة وتخليه يزيد ويعطي أكثر فأكثر. ننصحكم تجربوها، ننصحكم راهي باهية للناس الكل، تزيد تعاود زادة تعاون لي مو فيزيك. ما تنجمش تعرف البدن شنو ينجم على شنو ينجم يستغنى ويخرج في السيانس. On peut dégager toutes nos douleurs là. Toutes les douleurs peuvent être dégagées, à moins que l'on choisisse. Il faudrait choisir de recevoir la séance dans une ouverture totale. وبقدرة ربي اللي bienfaits متاعها sont garantis et sûrs. ومرحبا بكم الناس الكل اللي يحب يجرب. Je suis à la Marsa, je suis facilitatrice, je donne des sessions où je forme aussi les nouvelles praticiennes et facilitatrices. مرحبا بكم في une معناتها dans ce monde magique, c'est un monde magique بالحق. Peut-être تستغربوا من الكلمة mais بعد ما تعيشوا la séance وحدكم تحكموا est-ce que c'est كلام ولا حقيقة. مرحبا بكم الناس الكل.